سینیٹ ءِ قائمہ کمیٹی ترقی ءُ منصوبہ بندی ءَ گوادر انٹرنیشنل بندرگاہ ءَ چہ پائدگ نہ زیرگ ءُ نوکیں ہاسیں اقتصادی زون ءِ سرجم نہ بیگ ءِ سرا تحفظات درشان کتگ۔ I am F معاہدہ ءِ ہلاف ورزی کنگ ءَ ابید گوادر ءِ تہا بلڈرز ءُ ڈیویلپراں آسراتی دیگ ءِ سفارش کنگ بیتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ 3 ایم پی او ءِ درچ ءَ کوئٹہ ءَ چہ دزگیر بوتگیں بی این پی ءِ 100 ءَ چہ گیش دزگیریں کارندہانی دزگیری ءِ کیس گوشدارگ بیتگ۔ کیس جسٹس روزی خان کاکڑ ءُ جسٹس سردار احمد حلیمی ءِ بینچ ءَ گوش داشتگ۔ اے درگت ءَ بی این پی ءِ بنجاہی راہشون ساجد ترین ایڈوکیٹ، وائس چیئرمین بلوچستان بار کونسل ایڈوکیٹ راہب بلیدی ہم ساڑی بوتگ۔ خضدار ءَ چہ 100 کلومیٹر دیر میتگ ورونگ زند ءِ بنکی آسراتی ءَ چہ زبہریں۔ دمگ ءَ وانگ ءُ زانگ، جان سلامتی ءِ ہوار زند ءِ ہچ وڑیں آسراتی نیست۔ اگاں کسے نادراہ بیت گڑا 30 کلومیٹر دور پیادگ ءَ ہسپتال ءَ برگ بیت۔ دمگ ءِ مہلوک پریشان ءُ تکانسر انت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ محکمہ وانگ ءُ زانگ ءِ اسکیمانی بابت ءَ دیوان بیتگ۔ دیوان ءَ اسکیمانی پیش رفت، پلگاری، عمل درآمد ءِ سرا چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ بلوچستان ءِ سروزیر ءَ کڈنی داتگ، درستیں ضلعاں سروے کنگ ءُ وانگ جاہ ءَ گواجن دیگ بہ بیت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ کوئٹہ ڈویلپمنٹ پروجیکٹ ءِ جائزہ دیوان بیتگ۔ دیوان ءَ چہ برجاہیں مجوزہ دیمروی ءِ منصوبہانی سرا غور کنگ بیتگ۔ کمشنر کوئٹہ ڈویژن حمزہ شفقات ءُ پروجیکٹ ڈائریکٹر رفیق بلوچ ءَ دیوان ءَ بریفنگ دیان ءَ گوشتگ، شہر ءِ روایتی خوبصورتی ءِ بحالی ءِ واستہ جامع پلان ءِ سرا عمل درآمد برجاہ ایں، جبکہ گنجان آباد دمگ ءَ شاہراہ ءِ توسیع ءُ خوبصورتی ءِ نوکیں منصوبہ بندات کنگ بیگ ءَ انت۔ کراچی ءِ فیریئر ہال داں پریس کلب ءَ سندھ پٹیشن فورم ءِ نیمگ ءَ شش کینال جوڑ کنگ ءِ ہلاپ روانک کشگ بیتگ۔ روانک ءَ ذوالفقار علی بھٹو جونیئر، سید زین شاہ، سول سوسائٹی ءِ ہوار سیاسی ءُ چاگردی گلاں مزنیں کچ ءَ بہر زرتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ، سندھ ءِ مہلوک ءِ معیشت ءَ گوں دریائے سندھ ءَ ہمگرنچی، ایشی ءَ ہچ وڑ قبول بیگ ءَ نئیلیت۔ کراچی ءِ تیاب دپی دمگ ءَ مینگروز ءِ جنگل بازیں ہترہانی دیمپان اَنت۔ ملک ءَ آپ ءِ تنگی ءِ سبب ءَ انسان ءُ قدرتی ماحولیاتی نظام ہم ہترہانی آماچ اِنت۔ ہمے وڑا ہندی دریا وردناں وتی کمک وت تیاب ءَ زوران ءَ مینگروز ءِ نوکیں درچک کشگ ءَ اَنت ءُ جنگلاں رکھینگ ءِ جہد کنگ ءَ اَنت۔ جیکب آباد ءَ گرمی ءِ زور گیش بوگ ءَ گوں لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ گیش بیتگ۔ لین نہ بوگ ءِ سبب ءَ بیپار تباہ ایں، مہلوک جنجالانی آماچ ایں۔ لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ انڈسٹری مالکان ہم پریشان ایں۔ مہلوک ءَ لوٹ کتگ لین ءِ لوڈ شیڈنگ ءِ وہد ءُ پاس کم کنگ بہ بیت۔ سانگھڑ ءِ دمگ کوٹ سلطان ءَ ہاک ءِ برتن جوڑ کنگ ءِ کار سداں سال کوہنیں بلے انگت ءَ زندگ اِنت۔ ہاک ءِ برتن جوڑ کنگ ءِ کار جوانیں وڑاں بیت۔ انسان ءِ بنداتی زمانگ ءَ انسان ءَ ہمے ہاک ءِ برتن ءِ تہا ورگ وارتہ، مروچی ہمے برتن کارمرز کنگ باں۔ روہڑی ءَ جیئے سندھ قومی محاذ ءِ نیمگ ءَ شش آڑوکی کینال ءِ ہلاپ زہرشانی درشان کنگ بیتگ۔ زہرشانی سبب ءَ لقمان پھاٹک ءَ پنجاب کراچی ءَ روکی ریلوے ٹریک بند بیتگ۔ چرشی سبب ءَ ریلوے سروس معطل بیتگ، مسافر جنجالانی آماچ اَنت۔ پی ٹی I ءِ راہشون اپوزیشن لیڈر عمر ایوب ءَ گوشتگ، سیاستداناں گچین کاری ءُ موت ءِ واستہ ہمک وہد ءَ تیار بیگ لوٹیت۔ بانی پی ٹی I ءِ ہوار ایدگہ پارٹی ءِ سروک ہم دزگیر اَنت، آ چہ سیاسی قیدی اَنت۔ منی سرا بسکٹ ءِ دزی ءِ ہم کیس جنگ بیتگ۔ ما ادا انصاف ءِ واستہ آمیدگس ءِ دروازگ ءَ جنگ ءَ کاینت، ما ریاست ءِ بہر آں۔ پاکستان ءُ متحدہ عرب امارت ءِ نیام ءَ مفاہمت ءِ جتائیں یادداشت ءِ سرا دستخط کنگ بیتگ۔ نائب مزن وزیر اسحاق ڈار، نائب مزن وزیر ءُ ایدگہ وزیر خارجہ یو اے ای ءَ مفاہمتی یادداشت ءِ سرا دستخط ءِ مراگش ءَ شرکت کتگ۔ دوئیں ملکانی نائب وزرائے اعظم ءِ نیام ءَ مفاہمتی یادداشت ءِ سرا تبادلہ ہیال بیتگ۔ گلشن حدید فیز 2 ءَ ڈنگی ءِ ویل ءِ نیام ءَ تیرگواری ءَ چہ یک مردمے بیران بیتگ۔ پولیس ءِ ردا بیران بوتگیں مردم ءِ پجار خان عالم ءِ نام ءَ چہ بیتگ۔ بنداتی پٹ ءُ پول ءِ ردا خان عالم گلشن حدید فیز 1 ءَ واقع یک نجی بینک ءَ چہ 8 لکھ کلدار ءِ زر کشان ءَ موٹر سائیکل ءِ سرا روانگ بیتگ۔ اے نیام ءَ موٹر سائیکل ءِ سوار سلاہ بندیں ملزمان خان عالم نشانگ جوڑ کنگ بیتگ۔ جنوبی وزیرستان ءَ ناشرکار ءُ پولیس اہلکارانی نیام ءَ تیرگواری ءِ تبادلہ کنگ بیتگ۔ تیرگواری ءِ تبادلہ ءَ ناشرکار ہلاک ءُ کانسٹیبل شہید بوتگ۔ پولیس ءَ گوشتگ کہ جنگ بوتگیں ناشرکار ءَ چہ راکٹ لانچر، مشین گن، دو موٹر سائیکل، شناختی کارڈ، سے اے ٹی ایم کارڈ ءُ اسمارٹ فون برآمد بیتگ۔ دریائے سندھ ءِ سرا متنازعہ کینال کشگ ءِ ہلاف جتائیں قوم پرست گل ءِ کال ءِ سرا لاڑکانہ ءَ شٹر ڈاؤن ہڑتال کنگ بیتگ۔ اہمیں بیپاری مراکز بند کنگ بیتگاں۔ دریائے سندھ ءِ سرا متنازعہ شش کینال کشگ ءِ ہلاف جتائیں قوم پرست گل ءِ کال ءِ سرا لاڑکانہ شہر ءَ شٹر ڈاؤن ہڑتال بیتگ۔ ہڑتال ءِ سبب ءَ لاڑکانہ شہر ءِ مراکز، پیٹرول پمپ ہم بند اَنت۔ صوبائی اسمبلی جماعت اسلامی بلوچستان ءِ باسک امیر مولانا ہدایت الرحمان بلوچ ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ بلوچستان اسمبلی اپوزیشن نہ بیگ ءِ برابر ایں۔ اگاں متحد ءُ متفق بہ بی گڑا مضبوط اپوزیشن حکومت ءَ ٹف ٹائم دات کاں۔ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، سی پیک ءِ نام ایوک ءَ بلوچستان ءِ مہلوک ءَ معلوم ایں، جبکہ درستیں دیمروی منصوبہ بلوچستان ءَ ابید لاہور ءَ باں۔ کیچ ءِ دمگ مند ءَ بلوچی زبان ءِ عہدی شاعر ملا فاضل ءِ یات ءَ مراگش برجم دارگ بیتگ۔ مراگش ءَ مبارک قاضی ءُ ڈاکٹر حکیم رند ءِ نام ایر کنگ بیتگ۔ مراگش ءَ بلوچی مشاعرہ ءُ ساز ءُ زیمل بیتگ۔ بلوچی زبان ءِ نامداریں شاعر ءُ گشندہ ساڑی ہم بیتگاں۔ خضدار ءِ تحصیل زہری ءَ چہ یک مردمے لاش برآمد بیتگ۔ لیویز فورس ءَ لاش تحویل ءَ زوران ءَ شہید سکندر اسپتال زہری ءَ سر کتگ۔ لاش ءِ پجار تنیگت ءَ نہ بیتگ۔ بنداتی رپورٹ ءِ ردا لاش ءِ جان ءِ سرا تیر ءِ نشان پدر بیتگاں۔ پاکستانی ٹیکسٹائل برآمدات برزتریں سطح ءَ سر بیتگ۔ ایشی ءِ سرا مزن وزیر شہباز شریف ءَ حکومتی ٹیم ءُ نجی پڑ ءَ خراج تحسین پیش کتگ۔ پاکستانی ٹیکسٹائل سیکٹر جولائی سال 2024 ءَ بگر مارچ سال 2025 ءِ نیام ءَ برآمدات ءَ 9.38 درسد گیشی ءَ گوں 13.6 درسد، 13 ارب ڈالر ءِ برزتریں سطح ءَ سر بیتگ۔ اے کارکردگی ءِ سرا مزن وزیر شہباز شریف ءَ ٹیکسٹائل انڈسٹری ءُ نجی پڑ ءَ خراج تحسین پیش کتگ۔ کراچی ءَ سے جتائیں موٹر سائیکل ءَ پیش اتکگیں ویل ءَ سے مردم بیران بیتگ۔ کراچی ءِ دمگ کورنگی ءَ موٹر سائیکل ءَ چہ کپگ ءَ پد یک مردمے بیران بیتگ، جبکہ دومی ٹپی۔ ریسکیو بنشون ءِ ردا کراچی ءِ دمگ کورنگی ءَ ناصر جمپ ءِ نزیک ءَ ویل پیش اتکگ۔ ویل تیز رفتار موٹر سائیکل بے قابو بوگ ءِ سبب پیش اتکگ۔ دومی نیمگ ءَ شاہ فیصل کالونی ءَ گاڑی ءِ ٹکر ءَ چہ موٹر سائیکل سوارے بیران بیتگ۔ پاکستان اسٹیل مل ءِ سی ای او اسد ءُ ای اینڈ پی ڈائریکٹر چوہدری اکرم ءَ این I R C ءِ احکامات نہ منتگاں۔ سی ای او اسٹیل مل ءِ پرمان ءِ سرا افسران ءَ اسٹیل مل ءِ درستیں پڑاں تالا جتگ۔ اسٹیل مل ءِ ملازماں این I R C ءِ فیصلہ ءَ پد جوائننگ زوران ءَ وتی پڑ ءَ رستگاں۔ افسران ءَ درستیں پڑ تالا جنان ءَ فرار بیتگاں، چشکہ ملازمیناں زہرشانی درشان کتگ۔ بنجاہی وزیر منصوبہ بندی ءُ ترقی احسن اقبال ءَ گوشتگ، ہما ملک ءَ ناشرکاری ایں، آئی ءِ نظریاتی جیڑہ ءِ حل فکر اقبال ایں۔ ایوان اقبال ءَ بین الاقوامی اقبال کانفرنس ءِ مراگش ءَ چہ تران کنان ءَ احسن اقبال ءَ گوشتگ کہ اقبال ءَ نہ ایوک ءَ واب پیش داشتگ، بلکیں واب ءَ حقیقت جوڑ کنگ ءِ تلقین ہم کتگ۔ احسن اقبال ءَ گوشتگ، ہما راج وت واک باں، آ وہد ءَ ضائع نہ کناں۔ بنجاہی وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ گوشتگ، نوکیں ترمیم آرگ ءِ ہچ وڑیں تجویز نیست۔ لاہور ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ بنجاہی وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ گوشتگ، آئینی بینچ جوڑ بوگ ءَ چہ مقدمہ ءِ فیصلہ زوت بیگ ءَ اَنت۔ 26می ترمیم ادارہ جاتی اصلاحات ءِ واستہ کنگ بیتگ۔ ایشی ءَ پد اگاں دگہ نوکیں قانون ءِ ضرورت کپی گڑا آرت کنیں۔ ایشی ءِ واستہ درائیں گل ہور فیصلہ کناں۔ بہتام جنگ بی کہ اے وہد ءَ قانون ءِ ہلاف ورزی بیگ ءَ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، پاکستان روانڈا ءِ مصنوعات ءِ واستہ پرکشش منڈی یے۔ پاکستان روانڈا ءِ معیشت ءِ دیمروی ءَ ہاسیں کرد ادا کت کنت۔ روانڈا ءِ دری کارانی وزیر ءَ وتی پاکستان ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ وزارت خارجہ ءَ سر بوتگ۔ اسحاق ڈار ءَ روانڈا ءِ ہاسیں منصب ءَ خیر مقدم کتگ ءُ ایشی ءَ چہ گند ءُ نند ہم کتگ۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ کہ آپ ءِ جیڑہ ءِ سرا مارا سیاست کنگ نہ لوٹیت۔ ناروال ءَ میڈیا ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، یک صوبہ دومی صوبہ ءِ آپ ءِ یک قطرہ ہم سلب کت نہ کنت۔ بنجاہی وزیر ءَ گوشتگ، اے سال ہم ہور 40 درسد کم بیتگ۔ ملک ءَ انوگیں ہورانی سبب ءَ آپ ءِ سطح ءَ گہتری آہگ ءَ، ارسا ءَ پنجاب ءُ سندھ ءِ واستہ آپ ءِ فراہمی گیش کتگ۔ ارسا ءِ ربالکار ءِ ردا بلوچستان ءَ آپ ءِ فراہمی 500 کیوسک، جبکہ کے پی کے ءَ 1900 کیوسک ءِ۔ خریف ءِ واستہ آپ ءِ کمی ءِ تخمینہ 43 درسد چہ کم بیان ءَ 27 درسد ءِ سرا اتکگ۔